Salam alaikum. D'abord, نديرو l'exemple de la théorème de Norton. Donc, l'exemple de on a fait un générateur de courant 2 ampères, de résistance 4 ohms, un générateur de tension 12 volts, une résistance 8 ohms, une autre résistance 5 ohms et une autre résistance 8 ohms et une résistance RL les barines calculer le courant liquidosphère. Donc كيف شفنا في الفيديو اللي فات ان la première étape c'est le calcul de la résistance RN. Donc فاش كنبغي نكالكولي la résistance RN, la résistance de Norton, شنو كندير؟ tout générateur de courant qu'un remplacé par un circuit lié ouvert, tout générateur de tension qu'un remplacé par un circuit lié fermé. Donc comme vous voyez dans le schéma, donc la résistance 8 ohms, la résistance 4 ohms et la résistance 8 ohms sont en série. Donc كنديروا la somme ديالهم و la résistance équivalent ديال هاد les trois résistances غتكون en parallèle مع la résistance 5 ohms. Donc غتعطينا 4 plus 8 plus 8 en parallèle avec 5. Donc toujours ما نديروش هادو en série وعاد نديرو هادي en parallèle. كنبداو من هاد لا بارتي من اليسار لليمين. دونك كنبداو من هنا. دونك كنديرو هادو بعدا en série وكتخرج لنا واحد لا ريزيستانس هي اون باراليل باسكو كيكونوا برونش يعني شاك برونش يعني كيكونوا كوم سا تخرج لنا ريزيستانس كوم سا. دونك كيكونوا اون باراليل. دونك كتعطينا 4 بلس 8 بلس 8 اون باراليل افيك 5. دونك كتعطينا درنا الكالكولاتريس. دونك كيف كتعرفوا ان اون باراليل راه كنديروا دونك هذه شحال تخرج لنا. دونك انا تكون كتساوي دونك هذه شحال تخرج لنا 20. دونك كتعطينا 20 مضروبة في 5 مقسومة على 20 زائد 5. دونك الا درنا الكالكولاتريس غادي تعطينا 4 اوم. دونك لا دوزيام ايتاب هي الكالكول ديال لو كورون دو نورتون. دونك فاش نبغي نكالكول لو كورون دو نورتون كنعوض فين باغي نكالكولي لو كورون كنعوضو بان سيركوي اللي هي اوفير là un circuit lié fermé. Donc هادي شفناها في الفيديو اللي فات. دونك في هذا الفيديو هذا غنشوفو ان اوتر ميثود هي اننا غادي نكالكولي لو كورون دو نورتون en utilisant la théorème de Thevenin. Donc شنو غادي نديرو؟ اول حاجه غادي كنعرفوا ان لو كورون دو نورتون كيساوي سميتو le tension le générateur de Thevenin sur la résistance RN ou la RTH, parce que RN ou RTH RN راه كتساوي RTH. عندناش مشكل في هذه. دونك كنكالكولي اول حاجه لو طونسيون دو نورتون ومن لو طونسيون دو تيفنين ومن لو طونسيون دو تيفنين كنكالكولي لو كورون دو نورتون. دونك كيف شفنا في التيوريم دو تيفنين اننا كنعاودو فين باغي نكالكولي لو كورون باغ ان سيركوي اللي هي اوفير. دونك هاد لا بارتي فين باغي نكالكولي لو كورون كنعوضها باغ ان سيركوي اللي هي اوفير. في نوتون كنعوضها باغ ان سيركوي اللي هي فيرمي. و لو طونسيون ديال هاد لا سيركوي اللي هي اوفير هو لو طونسيون دو تيفنين. دونك باش نكالكولي هاد لو طونسيون دو تيفنين اول حاجه غنكالكولي لو طونسيون في هاد لو بوين في هاد العقده هادي. وغادي كيف قلت لكم اننا يعني سوفون في لا تيوريم دو تيفنين كنستخدموا قانون العقد لا لوا دي نو. دونك عندنا اي 1 دونك عندنا اي 1 زائد اي 2 كتعطينا اي 3 ياك. اي 1 زائد اي 2 كتعطينا اي 3. اي 1 شنو هي؟ هو لو كورون ديريفي بار لو جينيراتور. دونك هو 2 زائد le courant شنو هو toujours هو le potentiel sur la résistance. donc le potentiel في هاد لو بوين هادي le potentiel في هاد لو بوين هادي شنو هو؟ ولا لو بوتنسيال او بورن ديال لو بوتنسيال او بورن ديال هاد لا ريزيستانس هادي. لو بوتنسيال او بورن ديال لا ريزيستانس 4 اوم شنو هو في 1 موان لو بوتنسيال في هاد لو بوين ولا هو 12 موان لو بوتنسيال في هاد لو بوين. و لو بوتنسيال في هاد لو بوين هو لو بوتنسيال ديليفري بار لو جينيراتور دو تونسيون. لو جينيراتور دو تونسيون كي ديليفري لنا 12 فولت باسكو لو بوتنسيال هنا كيساوي 0.
parce que la partie est quand même là reliée avec le sol. Donc le potentiel est qui est 12 volts, donc le différent de potentiel au bord de la résistance 4 ohms ou 12 moins V1 ou 12 moins V1 sur 4. Donc le courant I2, le courant I3, donc radine une résistance équivalente de les 3. Donc les 3 ils ont en parallèle parce qu'ils ont traversé par le même courant I3. Donc quand je mets ou quand je fais la tension au bord de la résistance équivalente. Donc la tension au bord de la résistance équivalente c'est V1 moins 0. Donc V1, donc V1 sur la somme de 8 plus 5 plus 8 اللي هي شحال اللي هي 21. donc هذه هي الريلاسيون اللي كنلقاوها. donc c'est une équation d'un seul inconnu. donc غنحلوها tout simplement وغادي نلقاو ان V1 كيساوي 16.8 فولت 6.8 فولت. donc لقينا le tension V1 le potentiel في هاد لو نو هادي. donc باش نلقى ETA شنو كندير le diviseur de tension. donc هاد le tension V1 غيديفيزا ليا في هاد الريزيستانس 8 اوم غيديفيزا ليا في هاد الريزيستانس 5 اوم وهي le tension ديال تيفنين وغيديفيزا ليا في هاد الريزيستانس 8 اوم. donc شنو غندير le diviseur de tension. donc le diviseur de tension شنو تيقول ليا ان le tension في الريزيستانس 5 اوم شنو كيساوي الريزيستانس 5 اوم sur la somme ديال les trois résistances فين qui divise le tension. donc le tension V1 qui divise في 8 qui divise في 5 qui divise في 8 كذلك. donc la somme ديالهم هو 21 مضروبة في le tension total. le tension اللي كيديفيزا هو le tension اللي حسبنا اللي هو V1. donc غنلقاو ان ETH نوتيليزون لا كالكولاتريس غنلقاو ان ETH ولا le tension de Thevenin كيساوي 4 فولت. donc لقينا le tension de Thevenin. donc شنو قلنا ان IN كتساوي le tension de Thevenin sur RTH ولا RN. donc لقينا ان ETH كتساوي 4 فولت. لقينا ان RN ولا RTH كتساوي 4 اوم. donc le courant de Norton كيساوي 1 اوم 1 ampère. donc la dernière étape هي اننا كنعاودوا هاد لا سيركوي المعقدة الكبيرة بهاد اون سيركوي اللي هي كتكون فقط من ان جينيراتور دو تونسيون qui délivre un générateur de courant qui délivre un courant de Norton اللي هو 1 ohm, une résistance RN la valeur ديالها 4 ohms et la résistance RL فين باغي calculer le courant. donc باش calculer le courant IL شنو كندير le diviseur de courant. donc IL شنو كيساوي RN sur la somme ديال les deux résistances فين كيديفيزي ليا le courant fois le courant total اللي هو IN. دونك نتمنى ان الفيديو عجبكم. لا عجبكم فيديو اشتركوا في لاشين، ديروا جيم لاباج فيسبوك افيزي، واشتركوا في الجروب ديالنا الفيزياء للجميع. وشكرا.